دروت ءُ درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتت، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، ما گوستگیں روچاں گپ جنگا اتنت شاعری ءِ تہا گوناپ کشی ءِ باروا۔ مرچی ما گپ جنیں گوناپ کشی ءِ تہرانی باروا کہ اے امیجری ءِ گوناپ کشی ءِ کجام کجام قسم تہراں۔ بلے اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، تا المی ہمے چینل ءَ سبسکرائب بکنے، گوں ہمراہداری بکنے، او اے چینل ءَ کہ ہستیں گوں وتی دوست سنگتاں گوں شنگ ءُ تالان بکنے، او لبزانک ءِ زبان ءِ اے سفر ءَ گوں ما ہوار۔ گڑا مرچی سرحال ءِ نیمگا رویں، گوناپ سازی یا گوناپ کشی یا امیجری ءِ کہ ہستیں تہر ءُ پدا آنی جوڑشت، ترکیب۔ گوناپ سازی ءِ جتا جتائیں شکل ءُ دروشم بنی آدم ءِ مجگ ءُ ہیال ءِ کہ استیں پدرائشت، مظہر۔ ایشی ءِ سوب ءُ ایدگہ چیزانی باروا گپ وَ بوت کنت، بلے ایشی ءِ تہرانی گیشینگ نہ بوتنی کارے اگاں نہ انت، ناممکن نہ انت، بلے گران انت الم۔ ءُ بلوچی عہدی شاعری ءَ اگاں ما بوانیں، تہ ما چہ ہما زمانگ ءِ شعری درشانداب ءِ تہا گوناپ کشی ءِ جتا جتاہیں رنگ ءُ دروشماں شوہازت کنیں۔ ہمک شعر ءِ دنیا چہ یکے دومی ءَ جتا انت۔ روبرکتی زانتکاراں گوناپ کشی ءِ بہرگاناں گیشینانا حواس خمسہ ءُ بنی آدمی حس ءُ مارشتاناں دیما ایر کتگ۔ انسائیکلوپیڈیا آف پوئٹری اینڈ پوئٹکس ءِ تہا گوناپ کشی کہ استیں چوش بہر ءُ بانگ کنگ بوتگ۔ یک، گندانکی بزاں بصری گوناپ کشی۔ دومی، اشکنگی بزاں سماہی گوناپ کشی۔ سیمی، بوہی یا شامی گوناپ کشی۔ چارمی، چشگی یا ذوقی گوناپ کشی۔ پنچمی، لمسی گوناپ کشی۔ ششمی کہ استیں ہا بالاد ءِ بہرگانی گوناپ کشی۔ یک زانتکارے نبشتہ کنت کہ وہ پیکر جو کسی چیز، واقعہ یا حالت کو دیکھنے سے ذہن میں پیدا ہوتا ہے، اس کو بصری پیکر کہتے ہیں۔ وہ پیکر جو اس کسی چیز، حالت یا واقعے کی آواز یا کھنک کو سننے سے ذہن میں پیدا ہوتا ہے، اس کو پیکر سامعہ یا سماعی پیکر کہتے ہیں۔ اسی طرح کسی خوشبو سے جو پیکر ابھرتا ہے، وہ پیکر شامی یا شامی پیکر کہلاتا ہے۔ کسی چیز کو چھونے سے جو پیکر بنتا ہے، اس کو لمسی پیکر کہتے ہیں۔ چونکہ قوت بصارت سے ہم ہر چیز کو دیکھ سکتے ہیں اور ان کے پیکر کو زیادہ بہتر صورت میں ذہن میں محفوظ کر سکتے ہیں، اس لیے سب سے طاقتور بصری پیکر ہوتا ہے۔ اے کہ استیں گوشگ ات عنوان چشتی ءِ کہ آئی ءَ وتی کتاب ءِ، اردو ءِ جوانیں ندکارے، آئی ءَ نبشتہ کتگ۔ نوں بیایت کمے ما وتی عہدی شاعری ءِ زیدا دمانے سیل کنیں کہ اودا گوناپ کشی ءِ جتا جتائیں تہر ءُ دروشم چون کہ استیں شاعری ءِ تہا کارمرزگ بوتگاں، جاگہ بوتگ۔ ٹلیں رنداناں مراگاہ ءُ منگہ ات، دست اش ماں دہ تیریں کمانانی جبہ ات۔ اے کہ استیں میراث ءِ تاکدیم 711 شما اے شعر ءَ جست کت کنے، گندانکی کہ استیں گوناپ کشی۔ گوں شعر ءِ وانگ ءَ، ہمے شعر کہ من ونت، مردم ءَ گندانکی بزاں بصری گوناپ کشی جوانیں وڑے ءَ گندگ ءَ کئیت۔ ہما ندارگ چمانی دیما ظاہر بیت کہ پٹلیں رنداں مراگاہے برجمینتگ ءُ دست اش دہ تیری کمانانی جابہاں انت ءُ انچو مارگ بیت کہ کجام وڑیں ناگہانی جنگی ویلی ءِ دیم ءِ دارگ ءَ ساجو ءُ جاڑی انت۔ اے ندارگ پورے مئے کس دیما ظاہر بیت۔ ءُ عہدی شاعری چہ چشیں گندانکی یا بصری گوناپ کشی یا امیجری اگہ شما بوانے یقین بکنے سرریچ انت۔ پہ درور دگہ یک شعرے دلگوش کنے۔ اے شعر ءَ دلگوش کنے کہ ایبتان بیبگر گوں وتی چوٹپاگاں در اتک، ایبتان بیبگر گوں وتی چوٹپاگاں در اتک، و چابکا درنزانا پہ دگہ رنگراہے شتگ۔ اور و اور و حیرانی ماں سرئے بگے ترتگ۔ اے کہ استیں، ایشی تہا شمارا ہمے ندارگا شما بچار شعر توکا چون دیست کت کنے کہ شاعر۔ اے شعر باز نامداریں شعرے کہ سبزتاں تل و سنجتن تازی، لردتاں مولاہی دپے شاہجو، یا کردتاں مولائے دپے شاہجو، چاکری آریں گورما چرتن، یک گورے میش و مادگ ہتکاں، یک گورے جت ء برنگریں ڈاچی و دگہ گورے میر گوں نگرہیں سنجاں، دگہ گورے ہور گوں زرگری سہتاں، دگہ گورے ہور گوں زرگری سہتاں و قائمیں دہکان و مرد مزن وانیں کائیگر و جتکش گون اتنت گران۔ ادا شما دیست کہ اے شعر ء تہا گوناپ کشی ء جوانیں مثال۔ و اے شعر ء وانگا یک سرسبز و ایمنیں دورے ء ندارگ چمانی دیما پر تر و پدا یک جنگے ء ندارگ ودی۔ دگہ کہ استیں مثالے ما دئیں، بلے آ کہ استیں اشکنگی سمائی گوناپ کشی کہ آودا چو کہ چو رامگیں شانتواں زہیر نال بئے، من شپاں کوکواں کنے پاسا و مات پما چک و چک پما ماسا۔ تو اے شعر ء وانگا یا ہمے کوکو اشکنگ، اے سجہیں کہ استیں گوناپ مردمے کہ استیں دیما کیت۔ بصری یا گنداکی گوناپ کشی اگاں ما مثالا بدیاں، گڑا اے شعر ء ما گچین کت کناں کہ شیر چما سوائی تڑیں گوراں و نارگے جنت و ہر گورا سریت و مرد و نامرد زہرگا دریت و شیر چاریت کہ لہمکیں مردے و بز شپانک و گوکی گوالے و یا جنوزامی عام دپیں بچے۔ ادا بچار کہ کمال کتگ کہ آ زمانگ ء کسے شاعری ء من گوشت نہ کناں کہ اے شعوری صورت ء بوتگ، در سمائی صورت ء بوتگ۔ یا ادا بچار گندانکی کستیں گوناپ کشی ء کہ جن جہود انت و مردش بی دینیں کافراں۔ جن جہود انت و مردش بی دینیں کافر انت، نے دیم شودنت، نے خدائی نام گرنت۔ نے دیم شودنت، امل شعر انت، نے دیم شودنت و نے خدائی نام گراں، و پشکش لکنت و ناپگانی کنڈش دراں و ناہی چانگالاں گوں مگسکاں ایر براں۔ املا وتی ملک ء کاڑ خمار چمیں دوست باں۔ املا وتی ملک ء کاڑ خمار چمیں دوست باں، پشک و شلوار و سریگ و سرچادراں۔ آستونکش دراجاں و لنککانی بوگش دراں۔ و دامنش گر انت چہ زمین ء بارے گر۔ اے مطلب، اے گوناپ کشی، اے وڑیں آ زمانگ ء مرچی 200 سال یا بازیں سالاں چہ پیسر کہ شاعر ء کتگ، تو بچار چچو مطلب زیبا بلوچی مئے لبزانک سرریچ۔ پدا اشکنگی سمائی گوناپ کشی و مثال ء دیاں، دگہ یک مثالے کہ آ قرارے من گوں عالی ء بستگ۔ او لبز منی ہیرواریں دپے کپتگ، کو جگردان و سہر سکاں کپتگ، مشکلیں دمبانا بئیت دستا۔ ادا کستیں کول، وعدہ و زبان و گپے کستیں ہبر بوگا۔ تو ای سماہی کستیں گوناپ کشی۔ گندانکی گوناپ کشی و باز ہیں۔ پدا دگہ یک شعرے کہ انچش کناں گوں دژمناں، ایکا کتگ گوں ارزناں۔ انچش کناں گوں دژمناں، ایکا کتگ گوں ارزناں، و رکشا گوں کوہیں جنتراں، و گرمیں لیوار گوں چلراں، گرکا گوں سیاہموریں بزاں، بز گوں کہوری شنگراں، بز گوں کہوری شنگراں، ما انچشیں کارے کناں، بانز گوں کپوتی ولراں، بانز گوں کپوتی ولراں، آسے من گونداراں لداں۔ بچار، اے مطلب بصری گوناپ کشی ء کہ استیں چچو زیبائیں کہ استیں درورے۔ پدا یکے شعر تہا اشکنگی و گندانکی گوناپ کشی مارا گندگا کیت کہ آ سہیتے چہ گورگیں کل ءَ پاد کتگ۔ آ سہیتے چہ گورگیں کل ءَ پاد کتگ۔ شے ءِ دیوان و مجلس ءَ چنگی ساز کتگ۔ و شعری الہان و قصہ و داستان باز کتگ۔ شعر الہان و قصہ و داستان باز کتگ۔ و کشیت سازان و شین کنت ماہیں کوترا۔ کشیت سازان و شین کنت ماہیں کوترا۔ گوشتے گوں چنگانی دگا بازیں شاعرا۔ گوشتے گوں چنگانی دگا بازیں شاعرا۔ و زیر وتی دادا و پادا چہ پلیں پترا۔ لانگ و نالیت ہر گورا چنڈینیت سرا۔ نوں ایشی تہا دوئیں کستیں بصری رنگ، اشکنگی و گندانکی، بصری و سمائی مارا گندگ۔ سمارگی لمسی کستیں و اشکنگی گوناپ کشی ادا بچارے۔ و تنگ دلاں من کہ چاکرا کاٹارے جتا، و چاکری کاٹار منی دل ءِ پلا لگتگ۔ آنی شعر، ہاں؟ چاکری کاٹار منی دل ءِ پلا لگتگ۔ و ٹپ روپوش انت کہ بے قراریں درد کناں۔ ٹپ روپوش انت کہ بے قراریں درد کناں، ظاہرا بیتن محرماں درمان کت۔ اگاں ٹپ منی ظاہر بوتن، گڑا من محرماں کسیں درمان کت۔ و اندریں درد انت کہ گمگماریں درد کناں۔ اے درد کسیں اندر ءِ درد۔ بلے ما خیر شعر ءِ پریچگ نہ لوٹیں، بلے بہن گوناپ کشی ءَ بچار۔ یا پشم ءِ زیمیگ و دوا درمان دراہ نباں، و ٹپانی درمان آنگل ءِ پلیں کندگ۔ اگاں ایشانی توکا تو شبین، چار و ایدگہ چیزاناں بشوازے، آ و دگہ دنیای ءَ سرکشی نہ، مطلب گوناپ کشی ءِ باروا گپ۔ بوئی گوناپ کشی کہ شعر ءِ وانگا گوں دیما کیت کہ لرد و نوکاپ منی گل ءِ بو انت ساتگ۔ اے ہم یک کلاسیکل شعری ءِ بندے کہ اودا مارا گوناپ کشی۔ چشگی گوناپ کشی کہ اودا کسے ذائقہ مردم ءِ پکگیں ہمبے وتی دل ءِ پشت ءَ ایر کناں۔ پکگیں ہمبے وتی دل ءِ پشت ءَ ایر کناں۔ کالگاں چوسان و دل ءِ زنگاں دیر کناں۔ کالگاں چوسان و دل ءِ زنگاں دیر کناں۔ ادا کسے ترا ہما چشگی کسے گوناپ کشی بالکل پدریں وڑیا آ گندگ۔ اشکنگی گوناپ کشی پدا یک شعری مثال ءَ دیاں۔ مکہ ءِ دربند ءِ کپوت کوکواں مکن، اے گوں توار ءَ گوں ہمگرنچ نا۔ مکہ ءِ دربند ءِ کپوت کوکواں مکن، نالگ و زنگاں مرگ منی بالاد ءَ مجن، منی گمزدیں ڈیل ءَ چہ وپتگیں واب ءَ پاد مکن۔ شپ کہ چارپاس انت اتلی اومان انت منا۔ شپ کہ چارپاس انت اتلی اومان انت منا۔ او چون انت ترا شے، چون انت ترا شے کہ بزگیں پریاتاں کنے۔ وہد و بے وہدا زیادہیں اوپاراں جنے۔ وہد و بے وہدا زیادہیں اوپاراں جنے۔ اے شعر ہم کستیں واجہ فقیر شاد ءِ پٹ پول کتگیں کتاب میراث ایں۔ آئی ءِ تہا شمارا اے سجہیں شعر کستیں دست کپاں۔ سمارگی گوناپ کشی آ ہم کستیں مارا گندگا کہ مثال ءَ برات، تو چاکرا ردے و بنند آنی ءِ کشا، تو چاکرا ردے و بنند آنی ءِ کشا، نرمکیں پاداں ایر کن بیکانی سرا۔ ادا ہم مارا کستیں اے گوناپ کشی جوانیں رنگیا مارا دیست کنیں۔ ادا ما ہم گوناپ کشی ءِ تہراں من جہد کناں کہ آنی مثال ہم بدیاں۔ گندانکی گوناپ کشی ما گوشت کہ باز ایں۔ دگہ یک شعرے کہ غم منی بازاں گرانباریں گراباں سنگین تراں۔ شے مرید شعر چچو زیبدار شعرے کہ گوالگاں ٹوہیں دو دنتان اش پاد کناں و لیڑہ اش جونگیں منزلے دوریناں براں۔ غماں تجسیم کنگائیں بچار، او پدا کستیں آئی گوناپ چون کستیں پیش دار۔ روچ بیگاہاں کنڈگاں برزیں درکپاں۔ اے منی غم ہمینچو کستیں باز انت کہ آہاں کستیں لیڑہ چست کناں۔ تو ایشی ءَ را کہ تو وانگا ئے ترا ہمے لیڑہ و ہمے بار و ہمے چست، اے پورے منظر دیما۔ سمارگی گوناپ کشی ءِ مثالے، بری زری نود گراں، سربال بالا نشتہ۔ ہر ایشی استعارہ سیرگا و پدا ایشی گوناپ کشی ءَ بچار چنچو مزنیں کسیں درجگے شعر۔ مئے کلاسیکل یا عہدی شاعری، کوہنیں شاعری پر ایں، ہما کہ شعری پوئٹک ڈیوائسز ءِ ما گپا جناں، اے وڑیں چیزاں چہ پر ایں۔ اشکنگی دگہ گوناپ کشی شے مرید ءِ کہ من شے مرید ءِ پہ ترا چنگ و ربابش ساز کتنت، نالنت و چنڈیننت سراں۔ ادا نوں مطلب اشکنگ ءِ سماہ ءِ یا سماہتانی کہ استیں گپ بوگ ءَ انت۔ تو ادا ہما گوناپ کہ استیں، ہما پیکر ءَ دیما کنت۔ گندانکی گوناپ کشی و مثال سک باز انت شاعری ءِ تہا کہ من کہ شانک دیاں دیر گنداں و آسکی درخماریں چماں، تا بچار آسکی درخماریں چماں بوجیگے زرا پیداکیں، بوجیگ کرگی ترزان انت و لاڑانی سرا سران انت۔ واگان ناہدا داران انت و گندگ بیتگ ات چہ دیرا۔ گندگ بیتگ ات چہ دیرا، آچارے ترپیت چو شیرا و نشتگ ناہدا چو میرا۔ حالا بچار نشتگ ناہدا چو میرا، وارتیں پوپلا گوں ہیرا۔ پوریں سچویشن ءَ، پوریں منظر ءَ، پوریں ندارگ ءَ کہ استیں شعر ءِ توکا بیان کنگ ءَ انت۔ چے بوگ ءَ انت، کئے پیداک؟ ہاں، نوں بالاد ءِ بہرگانی کہ ما گپ جتگ ات، ششمی بہر ءَ، آئی تہا بچار۔ زیت کن دے منا احوالاں، شے ءِ پیشگی احوالاں، ترا دران دیاں شریناں، گوش ءِ کنلاں زریناں، پونز ءِ پلک و گرانزیگاں، پونز ءِ پلک و گرانزیگاں، دست ءِ سنگہ و بائیگاں، پاد ءِ مارسریں پادینکاں، کنڈیگاں کوانٹ بائیناں و درستاں ترا دیاں مستاگی، درستاں ترا دیاں مستاگی، انگت سر منی قربان۔ آنی ءَ گوشگ ءَ انت شعر ءِ تہا۔ بلے تو ادا بچار کہ چچو چیز مطلب پدر کنگ بوت اے گست۔ بالاد ءِ بارہ، گوش، دست، پاد۔ اچھا، بوئی گوناپ کشی ءَ بچار ادا۔ جیگی ءَ ماہیں ہانی ءِ ہیر و قلم پر درتکگ ات۔ ہیرانی مسکیں وشبواں، ہیرانی مسکیں وشبواں، وشبو ہما پلانی انت کہ جنت ءِ دمکاں ردنت۔ ہاں، وشبو ہما پلانی انت کہ جنت ءِ دمکاں۔ تو من مطلب چچو مثال درور اگاں بدیاں، اور مارا وتی آدی شاعری ءِ توکا باز دست یا گنداکی گونا اے مثال ءَ بچار کہ ٹیٹلیں آسکے گوں گواراں ہور نہ بیت۔ ٹیٹلیں آسکے گوں گواراں ہور نہ بیت و تلی کرگوشکے ایوک و تہنا ءَ چریت۔ گوات جتیں سیدے ہردم پہ ماتبندے پریت۔ لسویں مارے، لسویں مارے گرے کشیت چہ گردنا۔ وتی دوست ءِ مطلب توسیپ ءَ، تعریف ءَ، آئی ءَ چون مطلب گوناپ، آئی ءِ پیکر ءَ چون پیش دارگ ءَ۔ نوں گوناپ کشی گوں شعر ءِ وانگ ءَ مردم ءِ مجگ ءِ سرا وتی عکس ءَ کسے نقشی۔ انچو کہ کلاسیکل شاعری ءِ تہا، عہدی شاعری ءِ تہا مارا گوناپ کشی ءِ جتا جتا کہ استیں رنگ گندگ ءَ۔ ہمے حساب ءَ نوکیں شاعری ءِ تہا ہم ما ایشی ءَ کہ استیں جتا جتا رنگ و دروشماں دیست کنیں۔ بلوچی شاعری اگاں ما گپ ءَ جنیں نا، مئے کرا استیں شاعری نہیں کہ آ چہ گوناپ کشی ءَ کہ استیں آ حالی۔ مئے کرا استیں شاعری سرریچ انت چہ شاعری۔ ادا بچار گندانکی گوناپ کشی ءَ۔ ایوکا اوشتاتگ انت تئی عہد ءِ دریا ءِ تہا۔ آس چو چولا پرشان انت۔ آس چو چولا پرشان انت، دل سچیت، دنیا سچیت۔ اے منیر مومن ءِ شعر انت۔ ایشی ءِ تہا کہ استیں گندانکی گوناپ کشی ءَ بچار چنچو زیبائیں وڑے ءَ بیان کنگ۔ چشگی گوناپ کشی ءَ ادا واجہ غلام حسین شوہاز ءَ چون بیان کتگ۔ نے ہمبی و نے ہزکے، نے گرک و نے پاچکے، چانگال و نے پمن مدر، موزاتی تہر رستگیں، نے کہ توائک پاچنے۔ اے سجیں چیزاں کہ تو گوش دار، تئی ذہن ءَ ہما تام کہ استیں کاں۔ نے کہ توائک پاچنے، نے کہ بروکیں چیزکے پکا شمشتگ تو منا۔ اے کہ استیں مئے اے حد ءِ کہ استیں شاعری ہے۔ آئی ءِ تہا چنچو کہ استیں تمنائیں وڑے ءَ اے گوناپ کشی ءِ رنگ و دروشم مارا گندگا کاں۔ اشکنگی گوناپ کشی انت، تراولاں ہلوت کتا راہا منا، دروتا پادانی ارواہا۔ اے مئے زمانگ ءِ، مئے عہد ءِ کسے شاعر، خالق ارمان۔ آئی ءِ شاعری ءِ تہا کسے مثال۔ گندانکی گوناپ کشی دگہ یک درورے مشورہ۔ عطا شاد ءِ شعر، شدر۔ من پہ ہوشام ءِ غماں یک زدگ و روچ زبار، چو گشانے کہ گلا مچکدگا تاب کتا۔ واہ واہ، چو گشانے کہ گلا مچکدگا تاب کتا۔ عطا شاد ءِ کلیات ءِ تہا اے تاکدیم 38 ءَ شما اے شعر ءَ سرجمی ءَ شیرگا شیر کتا، بینگا نودا۔ یا کہ اے شعر ءَ بچارے کہ زری نوداں پدا بستگ چو بانورا سعید۔ منی ڈکال جتیں ڈیہا، منی ڈکال جتیں ڈیہا پدا ساچان ءَ مانشانتگ۔ اے واجہ بشیر بیدار ءِ کہ ادا کسیں گوناپ کشی، کجام وڑا کسیں پدر کنگ، ظاہر کنگ، ہوار کنگ کشی۔ اے شعر ءَ دلگوش کنے کہ گوات چو وابی ءَ پر اتکگ، بیگاہ کدہی سر اتکگ۔ چست کن مہرگاں کرامانی، چست کن مہرگاں کرامانی۔ اے ہم مئے عہد ءِ ورنائیں شاعر امیر دوست ءِ شاعری کہ آئی ءِ تہا چون محکمیں وڑی ءَ کستیں گوناپ کشی کارمرز کنگ۔ گندانکی گوناپ کشی مطلب بلوچی شاعری ءِ تہا درستاں چہ گیش کارمرز کنگ بوت۔ ادا دلگوش کہ مانشانتگ چار نیما درد ءِ سیاہیں جمبراں، در بگیجت شاعرے، در بگیجت شاعرے، مہکانی ءِ جستا۔ عزیز صاحب ءِ شعر انت تو پورہیں منظر ندارگ گوں اے دوئیں شعر ءِ بنداں کہ استیں مئے دیما ظاہر بیت۔ محمد وفا ءِ اے شعر کہ باگ ءِ پلاں بچار، لال ءِ گلاں بچار، رنگ ہوناں ہوار، بوپ و جلاں بچار۔ چنچو مطلب مزنیں یک منظرے وشگ بیت۔ یا تئی گلیں میتگاں چہ در کاینت، جی ہما سنگ مرمریں بزگاں۔ اے ہم اے مئے عہد ءِ ورنائیں شاعر، نعیم وفا ءِ شاعر۔ کسے تئی دامن ءِ داگے نہ شودی، زمانگ بس منی گورچیگ ءَ چاری۔ عارف عزیز ءِ شاعری۔ گوناپ کشی ءَ شما مطلب تو ہمک شاعر ءَ چست بکن، آئی ءِ ہمک شعر ءَ تو بوان ترا محکمیں وڑی ءَ کہ استیں گندگ ءَ۔ جتا جتائیں نگدکار اے گپ ءِ سرا تپاک انت کہ شاعری بہ بیت یا ردانک، بزاں نثر، نبشتہ کار گوں وتی لبز و ہیالانی وسیلگ و پارست ءَ وانوک ءَ ہما عکس ءَ کہ استیں پیش داشت کنت کہ آئی ءِ مجگ ءَ ماں ہیالاں کہ استیں سارا انت۔ بزاں شاعر ءِ نبشتہ کار ءِ مجگ ءَ استیں آ وانوک ءَ پیش داشت کنت۔ و بلوچی شاعری ءِ تہا گوناپ کشی ءِ ربیت چہ سال و زمانگاں است انت۔ انچو کہ ما بازیں شعرانی کہ استیں مثال دات۔ او اے رد ہمے وڑا کہ استیں روان و برجاہ انت، ہمے وڑا کہ استیں نبشتہ بوگا انت۔ شرپنداں، گوناپ کشی ءِ باروا ما گوں شما تران کت، سرجم ءَ بلکیں جہد کت کہ ایشی ءَ ما بگیشینیں۔ گوناپ کشی ءِ جند چی یے؟ کجا کجا لبزانکانی توکا کسیں کارمرز کنگ بوت، شاعری ءِ تہا چون کارمرز کنگ بوت، و پدا ما جہد کت کہ ایشی ءِ تہر یا قسم ءَ بگیشینیں کہ چنچو تہر ءَ کہ استیں گوناپ کشی، پیک سازی، یا عکس کشی یا امیجری کہ استیں شاعری ءِ توکا کنگ بیت۔ پمیشکا ما جہد کت کہ لہتے شعر چہ عہدی زمانگ ءِ کسیں شاعری ءَ ما آئی ءَ شمئے دیما آورت و ایر کتاں، لہتے کسیں نوکیں مئے عہد ءِ کسیں شاعرانی شعر ما شمئے دیما آورت و دربر ءَ پیش کتاں۔ شرپنداں، گڑا مرچیگیں ہاترا ہمینچو۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، گڑا پدا شما دزبندی کنیں کہ مئے چینل ءَ سبسکرائب بکنیں، گوں ما ہمراہداری بکنیں، وتی دریں ہیال و لیکہاں المی ءَ نبشتہ بکنیں۔ لبزانک و زبان ءِ اے سفر ءَ گوں ما ہمراہ بیت۔ آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باوت۔ History maker.